ڪت ڪرايم پنڌ جي چينل انهن شاعر اديب محقق غلام رضا ميمڻ جي طرف کان السلام عليڪم حق موجود جيئي لطيف جيئي لطيف جو ڪلچر سيد جي سورمي سسئي جنهن پنهل جا پنڌ ڪيا امر ٿي وئي پرت ڪونه ڇڏيائين ڇو جو پرت امانت ۾ ملي آهي تنهن جي لاء ڪجهه ڇڏي ڀينر ڀنڀور ڏوري ويندس ڏور، ڇڏي ڀينر ڀنڀور ڏوري ويندس ڏور، جتن جتن جدائيء جو سانڍي ويندس سور، پئي هلندس هوت ڪين موٽندس موت، جهوري ٿيان جهور رضا واٽ نه ڇڏيان ور جي. ستي سرتيون سيج هٿين وڃايم هوت، ستي سرتيون سيج هٿين وڃايم هوت، وينديس ور ورائڻ لئه جلائي جبن جوت، ڦرندي ٿيس ڦوت رضا گهوري گهوٽ تان. ڌارين ڪيو ڌار نه پنهنجن پرواهه، ويا ڌڪي ڌڻ کان ڪري ڪيچ ڪاهه، جت پنهنجي جوء رند رلائي ويا راهه. سواء پنهنجي پنهل ناهي ڪائي واهه، وينديس پنهنجي ور ڏي پرڀت ڪري پاء، جيسين اٿم ساهه رضا ڪاهينديس ڪيچ تي. ڇڏي ڀنڀور ڀيڻ وينديس ڌڻين ڌنگ، وڃي وٿاڻ ور ڪيان نوڙت ننگ، ٿيندي پوري امنگ رضا ويهندس هنڌ هوت جي. جهوريو تنهنجي جدائيء آ آريء لڳ الا، جهوريو تنهنجي جدائيء آ آريء لڳ الاهه، سڪندي مون سپري منزل ماريون ماهه، تو ساريندي سفر ۾ ڪندي رهيس ڪاهه، پنهل تو پسڻ لئه پئي کڻان پل پل پساهه، ويندي سسئيء ساهه رضا راڙو ڪندي رڃ ۾. وينديس ڪل هوت تکي آن تک، ور ملي واٽ سان لوڪي لوڪئون لڪايان لڪ، سرتيون لاهيان سڪ، چمي رضا پير پنهل جا. هوت منهنجو هيڪڙو، ويا کڻي وٿاڻ، ڪاڄ کنيو ڪيچن سڱ نه کنيو ساڻ. جيڏيون مان جڳ ۾ جيئان جتن ڪاڻ، ڇڏي ڀونء ڀنڀور وينديس هوتن هاڻ. جلدي ملندم جهنگ ۾ اديون پنهل پاڻ، وڃي ڪنديس روح ريڻ، رضا ويهي هنڌ هوت سان. جتن منجهه جيڏيون سسئيء سندو ساهه، جتن منجهه جيڏيون سسئيء سندو ساهه، وينديس پنڌ پنهل ڏي، لنگهي لڪ لاهه، ڪين بيهان بر ۾، ڪنديس ڪيچ ڪاهه. سسئيء سندو سفر ۾، واحد کوليندم واهه. اٿم مون الاء، رضا هٿ رسائيندم هوت جي. اٿم مون الاء، رضا هنڌ رسائيندم هوت جي. جن ڏٺي ڏينهن ٿيا، سي آيا ڪين عجيب. تانگهه جن جي تن ۾، هلنديس تن حبيب. قادر ملائيندم قريب، رضا سسئيء سندو سڃ ۾. نڪي پتو پيچرن، نڪي ڪيچن ڪل چار. پربت سندي پيچرن، پنهل ڪيم پچار. صبح شام سڃ ۾، پنهل پڇايم پنهوار. ڪين ٻڌايو ڪنهن، جيڪي دڳ ڄاڻين ڌنار. سسئيء سندو سفر ۾، هاڻي ساڻي ٿي ستار. پهچايم پنهل پار، رضا پانڌياڻيء کي پل ۾. ساريندي سبحان، وينديس پيرين پنڌ. ساريندي سبحان، وينديس پيرين پنڌ. پنهل سندي پرت ۾، راهه رلنديس رند. ڪين نه ڇڏيان ڪيچن، جتن منجها جند. گهوٽ سواء گهر، ڪهڙو کڻنديس ڪنڌ. مان ور ورائڻ لئه هڻي ڪنديس هنڌ. ساڻيان ٿين سنڌ، رضا هلڻ ڇڏيان نه هوت ڏي. سواء ور وٿاڻ، ناهي ويهن وڙين وڙ. سواء ور وٿاڻ، ناهي ويهڻ ورين ور. ڪندس ووڙ ور جي، موئي ٿيان مڙ. ڌوڙ پئيم ڌڙ، رضا ڇٽو ناتو ننگ کان. کڻي هوت هنج مان، ڪري ويا ڪال. کڻي هوت هنج مان، ڪري ويا ڪال. ڪري پنڌ پاڙ جا، هيڻا ٿيم حال. واحد ورائج ور کي، بچڻ مون محال. سڻي سسئي سوال، رضا پنهل ملائج پنڌ ۾.